دے ما سنگت باز موشتا عجب خیال منا مرچی مان رو پانن تیاب چول منارا پا مطلب چارا منی کی چم کپن مائی بندنے برجا دلے سلا کپن مو وحد گندا شدی لاپے میدو ملاڑا ملور بن ترمان امید ایر مرن چسیا بائے کندیلا ہزار حیف کے آنا سرپدا تئی قدر نزان پچار کلتارا منارا دردن کے تو دستے ناکسان کپتے ادا قیم کی بزان تئی عبید کی زیمہ ادا قیم کی بزان تئی عبید کی زیمہ تو چو کوہنے جنوزانے گرت کے پشکا تو چو پرشت کے کچکولے کور دستائیں من بے میں آرا منا واجہ حیدر سوگندن مروچی مبلو جگتی کمیٹی نیمگا وطی مراگشی آو کی کل شرف مند مہمانا گودل جلان کیا وشت کنے مروچی بلو جگتی کمیٹی نیمگا یک سرپدی سیشنے Goddess reality, uplifting ecocide, indigenous narrative, and uniting Baluch for survival. Inama Parjan program Parjan Darak Bogain. E Maragish Parjan Darage Molu Murad. Hamishin ki Godare Mahluk, Hama Jira Ani Dempanant, Ahani Sara, Gap Janak Bibit. Godare Mahluk, Jira Ani Babata, Sarjame Dunia, Sarpadi Dek Bibit. میں لوٹ ہمیشن کی مروچی گوادر ماتم وطی جیڑہانی بابتا وط گب بجنید او دنیا گوادر راستی جاورانی بابتا سرپدی بدن انجس کے معاشو میں سرپدے کہ گوادر آتک کے سیلابا رنگ گوادر جاور چین محلوق کو جام بزگیا زند کو آزین گائیں یک نیمگا سرکار میگا پروجیکٹ سرکار گوادر سنگاپور دبئی جوڑ کنگے دعویٰ دونی نیمگا گوادر راستی کے سرکار جوڑ کو تگے غلط انفراسٹرکچر پالیسیاں نے سببا سرجم گوادر سیلاب آمیج بیت و سیلاب آمیج بہگارن سرکار ہمیں چو بیس بیت کہ ہمیں ہو رہا آپ کشید نکن و مردمانی مدد کمکانیت ریاستی بلوچ راجہ گو نفرت کنگے حد ایشن کہ نگے کے جاورانی گوادری مردمہ مدد حکومت کرنے کے بدلا ہما مردم کی سیلاب متاثری نے حکومت کنگ لوٹا گاہاں آیا دھمکی دیت کو گائند آرہ ترسے نگائند کی بی وائی سی گوادری کیمپے تمبو شپے نیما ویگو گاڑی والات کا گو دوزی کو تگا وہ پولیس گوادر انتظامیہ امدادی کیمپات کا گا کہ بی وائی سی رضاکار دھمکی دادر ہمیں وڑ حد چوکیا پولیس اتکگو کیمپا دور دادگا سرجم بلوستانا کی بی وائی سی رضاکار وطی مردمانی واسطہ کیمپ جتگا کیمپانی تو کا انتظامیہ مردم شتگا و تنکی دادگا کشم چندہ مکنے گوادر سیلاب متاثرین نے کمک مکنے اسی عبید وحد بی وائی سی اعلان کو کہ ما گوادر استے جیرانی سرا مراگشی کنے وہ دنیا گوادر جیڑانی بابتا سرپتی دے گڑا ریاست وائی ادارہ اے پروگرام اے بے سوپ کنگے ہاترہ وڑ وڑے پندل سازد گراؤنڈا آپ یہ لداد ادھگا جاگہا پروگرام کنگے اجازت نداد بلے یہ ریاست ایک اپا بے حالے یہ عوامی جہدے یہ عوامی مزاحمت دنیا ہچ طاقت داشت نکندے مروچی مراگشہ مابندات کنا راجی سوت قرآندہ میں رپورٹ بھی دے آئے بعد میں مراگشی بہار چوئے وڑا اولی سیگمنٹا میں پینل ڈسکشن انت کے آئی سر حال چونت Where does Gwadar stands between global investment, indigenous realities and ecocide? میں پینل ڈسکشن کے بی فراق عبیرہ اشفاق حفیظ بلوچ و ایڈوکیٹ سعدیہ بلوچ وموڈریٹر ازاران بلوچن میں دونی سیگمنٹا بی وائی سی راشون صبغت اللہ بلوچ اترانیت
क्या ग्वादरे हमें हस्ते जोड़ानी सरात रान कंत मैं सेमी सेगमेंट इंटरेक्टिव सेशन अबीत इबारत ग्वादरे मर्दम ग्वादरे हस्ते जोड़ानी सरा गप्पुत रान कनंत ए मरागिश सरहाल छोड़न discovering the reality and silencing the indigenous voices of Gwadar. ए मरागिश त्रांकार रसूल बख्श बलोच, खुदा बख्श बलोच, मासी बेगम बलोच, अल्लाह बख्श अली, उडोली बैग मॉडरेटर जावेद हयातिन. ए मरागिश गुड्डी बारा, BYC राशोन, डॉक्टर मारंग बलोच त्रांकंत. मौती प्रोग्राम अबिंदत कना, मन कुल्ले आओ के मेहमान आचे 10 बंदी कना, के गोश्ता और राजी सोते वास्ता और संगता 10 बंदी कना के राजी सोते ले कना. Balochani